100 ووٹا چہ لیڈ کنگا ایں، کٹگا انت۔ و ای کہ نوکیں کہ پولنگ اسٹیشن کہ رزلٹ کہ مئے کرا اتکگا، ایشان تہا باہوٹ چات و اچانک بازار و کڈان ایک پولنگ اسٹیشن ہواراں۔ جی۔ اچھا، ماجد، انچو کہ تو گوشگا ئے، مارا انچو لگگا کہ مقابلہ بالکل برابری بنیادانی سرا روگا ئے اور انگا بازیں پولنگ اسٹیشنانی کہ استنا رزلٹ نیاتکگا۔ تو اے حوالہ چے کہ استنا، چے پرسپشن دیم آئے گا مردمانی نیمگا؟ جی رمضان، تو راست گوش انت۔ ای کہ ای تربت یونین کونسل گوگدان و دشت کہ پولنگ اسٹیشنانی کہ رزلٹ ردا ای دوئیں ای کہ علاقہ ہن توکا چی کہ مقابلہ شریں وڑی بوگا دوئیں نیاما چی۔ او وھدے کہ تنا مند پولنگ اسٹیشنانی رزلٹ ہم بچتا، بلے ادا کہ سیاسی حلقان توکا ہمیں گپ گوشگا کہ اصل پوزیشن مند کہ رزلٹ کہ ہستے ہاں باندا کہ کہتی ہمودا چیز زانگ بیتے ہیں، پچہ کہ مند رزلٹ ان توکا فائنل فیصلہ بیتے ہیں۔ فی الحال دشت اچ کہ رزلٹ پیداک ایں، شما کاؤنٹ کنگا، اے دوئیں امیدوار کہ اچ کہ ہستاں، لالا رشید و جمیل احمد دشتی، ایشانی درمیان مقابلہ ہیں۔ انگا بزاں 38 پولنگ اسٹیشن، 32 پولنگ اسٹیشنانی انگا رزلٹ آئیگی ہیں۔ جی۔ تو جی۔ ماجد، ما تئی کمو یک دگہ سوال دیما ایر کنم۔ تو یہ دشت کہ استیں 32 پولنگ اسٹیشن ہاں، تو آنی توکا کساس اے وھدا چنچو پولنگ اسٹیشن کہ استاں آنی رزلٹ دیما اتکگا و چنچو پشکپتا، اے بارہ چے گوشگ بوگا انتظامیہ ءِ، فورسز ءِ، الیکشن کمیشن ءِ نیمگا؟ جی، تنی وھدی کلیں کہ پولنگ اسٹیشن تہا لنتیں دشت پولنگ اسٹیشن رزلٹ مئے کرا اتکگاں و رزلٹانی اے آگ انگتا یکشلا جاری ہیں۔ و الیکشن کمیشن ہمیں گپ گوشگائیں کہ گمان استیں کہ مطلب دشت چی کہ پولنگ اسٹیشن کہ استا تک یہ شپے ٹیمبا تک بیانتے سرجم ببنتیں۔ ایوکا مند پولنگ اسٹیشن بچا آ تنا باندا کانتی، گمان ہمیشی کہ دشت پولنگ اسٹیشن سرجم ببنتا شپا۔ جی، باز باز منتوار ماجد صمد صاحب کہ تو مارا اپڈیٹ کو اور نوکیں رزلٹانی بابت مارا سرپدی دات۔